توں ڈھٹھے۔ بے وارث اتنے ہن، جنازے سدھے کہیں نہیں کیتے۔ جیویں کوئی بھڄدے گھوڑے توں لتھے، میں نوکر۔ مولا سلامت رکھے۔ جیویں کوئی، اچھا، میں مکرر آہدا ساں۔ میں نوکر آہساں۔ جیویں جو کوئی بھڄدے گھوڑے توں لتھے۔ دفن دور دی بات ہے، کفن پریں دی ڳالھ ہے، جنازے سدھے وی۔ کیا آکھݨ چاہندا میں؟ اے آکھݨ چاہندا، کوئی ایں رنگ اچ ڈھہہ پئے تاں ایویں پیا رہ ڳئے۔ کوئی جنازہ کہیں جنازے دے اتے آ ڳئے تاں اونویں پیا رہ ڳئے۔ کہیں دے ہتھ اچ تیر لڳا ہویا ہا تاں ایویں پیا رہ ڳئے۔ جیویں کہیں زین چھوڑیے، پہلے زین چھوڑݨ دا مفہوم ݙساں چا، زین چھوڑݨ دا مفہوم ݙساں چا۔ ہکے رنگ اچ زین نہیں چھوڑی، کوئی کھڑے ہوئے گھوڑے توں لتھے سہی، کوئی بھڄدے گھوڑے توں لتھے، کوئی کوچ اچ ہتھ پا تے لتھے، کوئی بغیر ہتھاں دے لتھے، کوئی گھوڑے توں لتھے، کوئی پیو دے ہتھاں توں لتھے۔ بسم اللہ۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بسم اللہ۔ لیکن جیویں کوئی لتھے، میں نوکر ہاں، جیویں کوئی لتھے، جنازے سدھے کہیں نہیں کیتے۔ یمن دی عورت ہے۔ بہت بڑا طولانی مصائب ہے، بہت بڑا طولانی مصائب ہے۔ ہر بندہ چُݨیے ہوئے جملے پڑھدا پئے۔ یمن دی وستی عورت ہے، نصرانی مذہب ہے، یعنی عیسائی۔ عطر تے کستوری دے لݙیے ہوئے اٹھ یمن اچوں مل گھن تے شام ویچݨ ویندی پئی ہئی۔ حسین دے سر بریدہ لاشے قرآن پڑھے، اپݨے ہم سفریں کوں آہدی ہے، شام دا راہ چھوڑو، کربلا ݙو ڄلو۔ اتھ کوئی تاجر آیا ٻیٹھے۔ انہیں آکھے، بی بی، تاجر کوں جو ملسی۔ کیوں؟ آکھے، ایݙی سوہݨی خوشبو ہے، میݙی خوشبو جواب ݙے ڳئی ہے۔ میں ایندی عطر کستوری مل گھندی ہاں۔ انہیں آکھے، بی بی، عطر کستوری نہ ݙیوے تاں؟ عورت آہدی ہے، اے تاں پچھ اساں گھن کتھوں آئے۔ ولدے سال ماہی اتھاؤں خوشبو گھن آساں جتھوں ایہو گھن تے آئے۔ بسم اللہ۔ میں نوکر ہاں سئیں۔ میں نوکر ہاں سئیں۔ بسم اللہ۔ مولا سلامت رکھے۔ عورت جݙاں مقتل اچ پہنچی ہے، عورت جݙاں مقتل اچ پہنچی ہے، چلو ہک لفظ میں آکھ کے اڳوں تسلسل نال ݙو جملے چا سݨاواں، چونکہ ہر مضمون کوں اختصاری طور تے ٹورݨا ہوندے۔ ترائے ٹٻے دور ہن، آہدی ہے، نخو ناقتی ما ابرح من ھذا المقام۔ ݙاچی میݙی ٻلہاؤ چا، اڳاں تے ٹر تے ڄلدے ہیں، اڳاں تے ٹر تے ڄلدے ہیں۔ جیویں جیویں کربلا دے ٹٻے نزدیک ویندے آندن، میݙا ہاں ویندا لہندے۔ مرد دے سامݨے ہتھ ٻدھ تے آہدن، بی بی، ساݙے سردار دی دھی ہیں، مرداں دے ہجوم اچ اکیلی ویسیں؟ عورت آہدی ہے، میݙا راہ نہ روکو، میکوں روکو نہ، ونڄݨ ݙیو، متاں تاجر نال ای بھیݨ آئی ودی ہووے۔ متاں اوندے نال ای کوئی دھیاں ہوون، اوندے بھیݨیں کوں خیمے ٻلہائی آواں۔ ماتمی عزادارو، تہاݙے واہندے ہوئے آنسواں دی قسم ہے، کوئی نہ ہا جیڑھا ݙسے ہا چا بی بی، خیمے شام غریباں ویلے جل ڳئے تے بھیݨ شام ٹر ڳئی ہے۔ نہ تھکݨ والی قوم ہے۔ بسم اللہ۔ میں نوکر ہاں سئیں۔ عورت، بسم اللہ۔ میں نوکر ہاں سئیں۔ اے چار ٻانہیاں گھن تے ٹری ہے مقتل اچ۔ اے چار ٻانہیاں گھن تے ٹری ہے۔ پورے اجتماع واسطے جملہ میں دہریندا پیاں، تریجھی مرتبہ چار ٻانہیاں گھن تے ٹری ہے۔ ݙو سڄوں تے ݙو کھٻوں۔ ٻانہیں کوں ویندی آہدی ہے، دعا منگو، تاجر ہووے تاں عطر کستوری چا ݙیوے۔ اگر ہو سڳدے تاجر نہ ہویا تاں ول کوئی بادشاہ ہوسے۔ اگر بادشاہ ہویا تاں ہک خیمہ لڳا ہویا ہوسے شاہی، خیمے دے دروازے تے کوئی علم چائی کھڑا ہوسے، علم چا تے پہرے کھڑا ݙیندا ہوسے، مروارید دے پردے ہوسن، زبرجد دیاں کرسیاں ہوسن، فارس دیاں قالیناں ہوسن، نوکر انواع و اقسام دے مشروبات چائی کھڑے ہوسن، غلام بادشاہ کوں پنکھڑے نال ہوا کھڑے ݙیندے ہوسن۔ دعا منگو، بادشاہ ہووے ملاقات the time چا ݙیوے، اگر بادشاہ نہ ہووے، تاجر ہووے، عطر کستوری چا ݙیوے۔ صاحب خزینہ نے لکھے، جݙاں تریجھے ٹٻے توں لتھی ہے، نہ مروارید دے پردے ہن، نہ زبرجد دی کرسی ہئی۔ راوی آہدے، عورت اتھائیں ونڄ کھڑی ہے جتھ علی اکبر دا جنازہ پیا ہا۔ سر دی چادر لہا تے آہدی ہے، ان رضیۃ کل رضیۃ ما حال بینہم، بھڄ آؤ، تیر ای ݙیکھو، بھیݨیں دا ویر ای ݙیکھو، جان ای ݙیکھو، مہمان ای ݙیکھو۔ نالے میں نوکر ہاں، نالے دعا منگدے آؤ، غریب دے مرݨ توں پہلے ایندی ماں مر ڳئی ہووے۔ بسم اللہ۔ مل ڳئے بھائی جان، میݙا حصہ مل ڳئے۔ مرشد زادہ، تیݙی ݙاݙی دی عظمت دی قسم ہے، سوہݨا حصہ مل ڳئے۔ بسم اللہ، سوہݨا حصہ مل ڳئے۔ میں زیادہ طولا نہیں، جیں صف وچ پڑھدا پیا، ایں صف توں کافی تھوڑا ٹائم پڑھݨ چاہندا۔ میرے شیعہ سنی بھائیو، عورت نے ترائے بندے چݨین۔ عورت آہدی ہے، بنی اسد دی وستی وچوں کوئی بندے گھن آؤ، میں پچھاں سہی، اے غریب ہے کون؟ آیا کݙاں؟ ایندے سکے کون ہن؟ ایندے سکیں کوں اطلاع نہیں ملی، ایݙے وݙے غریب ہن، چلو بدلہ نہیں گھندے، قبریں تاں بݨا ونڄن۔ اگر، بسم اللہ، بدلہ نہیں گھن سڳدے، میں نوکر ہاں سئیں، اگر بدلہ نہیں گھن سڳدے تاں قبریں تاں بݨا ونڄن۔ ونڄو بنی اسد دے قبائل وچوں کوئی بندے گھن آؤ۔ ترائے بندے اس وستی توں ٻاہر، اس وستی توں گھن آئن۔ اتنا مختصر کرݨا، ہݨ دو لفظ سݨو۔ ترائے بندے 12 محرم دی ڈھلدی دیگر کوں عیسائی قافلے دے درمیان آ کھڑن، جنہاں دی سردار زادی عورت ہئی۔ انہیں آکھیا، بی بی، اے ہن اوں علاقے دے وسدے۔ عورت آہدی ہے، چاچا، انہاں غریباں کوں ڄاݨدے وے؟ انہیں آکھیا، بی بی، ڄاݨدے ہیں۔ عورت آہدی ہے، ڄاݨدے وے تاں اے ظلم بھریا قصہ آوݨ والے نسلاں دی امانت ہے۔ میں پچھدی ہاں، میکوں ݙسو، اساں لکھدے ہیں۔ انہیں آکھیا، بی بی پچھ۔ پہلے جنازے تے ونڄ کھڑی ہے، چاچا، اینکوں کہیں مارے؟ انہیں آکھیا، بی بی لکھ، واعظ بن نعیم۔ ݙوجھے میت تے ونڄ کھڑی ہے، اینکوں کہیں مارے؟ بی بی لکھ، اسحاق بن جویریہ۔ تریجھے میت تے ونڄ کھڑی ہے، اینکوں کہیں مارے؟ شیث بن ربیع۔ اینکوں کہیں مارے؟ ابو قتادہ الباہلی۔ اینکوں کہیں مارے؟ محمد بن اشعث بن قیس الکندی۔ میکوں منبر دی قسم ہے، بابے ہوری رو تے جملہ پڑھدے ہن، ناویں مقام جھکے دے اتے بتول دے پتر دے دیرے ہن، جیندے سینے چ 4000 تیر ہا۔ رو تے آکھیس، چاچا، اینکوں کہیں مارے؟ آواز آندے، بی بی، اینکوں کوئی ہک مارݨ والا ناہی، ہر کہیں دا تاں ہک قاتل ہا۔ اے او غریب ہے، اتھ 9 لکھ بے غیرت آیا ہویا ہا۔ کوئی پتھر مریندا ہا، کوئی تیر مریندا ہا۔ آہدا وے نہ مارو، میݙیاں بھیݨیں کھڑیاں ݙیہدن۔ بسم اللہ۔ نیاز حسین، مولا جوانی سلامت رکھے۔ حوصلہ بھائی۔ نیاز حسین، 18 منٹ ہو ڳئے، بس 20 منٹ دے اندر منبر سیدزادے دے حوالے کریندا، لیکن پہلے جھولی چا کے انہاں اکھاں دے حق اچ پہلے دعا کریندا کہ جیڑھا بے لوث، جیڑھا ایں خاطر آیاں ٻیٹھن کہ ایں جھا دے اتے مہراں لڳدین، تاں میں سائیں تیں توں انہاں دی زواری دی مہر لواوݨ واسطے جملہ پڑھدا پیا، جیڑھے اکھیں سکدین۔ میں زواری اڄ کیوں کھڑا پندا؟ اس وجہ توں کہ کہیں شہر اچ 20 سال بعد ونڄو نا، 20 سال بعد ونڄو تاں نقشے نہیں رلدے، 50 سال بعد ونڄو تاں نقشے تمام نہیں رلدے۔ میکوں غازی دی قسم ہے، بھیݨ تے بھرا دی محبت تاں ݙیکھ، 1400 سال گزر ڳئن، او جاہ اونویں اچی ہے جتھوں بھیݨیں ݙیہدیاں رہ ڳئن، او جاہ اونویں جھکی ہے جتھ بھرا مریندا رہ ڳئے۔ حوصلہ بھائی۔ تہاݙی زواری پنی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جملہ آخری پڑھݨ والا بھائی، جملہ بھائی جان آخری پڑھݨ والا، آخری عزادار توݨی۔ منبر بھائیاں دے حوالے، اے سلسلہ رات ڳئے تک چلݨا رہݨا ہے۔ ہک بندے نہیں پڑھݨا، ہر بندے دے حصے دی خیرات ہے۔ میݙے حصے دی خیرات میکوں مل ڳئی۔ عورت ݙیکھ کے آہدی ہے کاتبین کوں، رک ونڄو، تساں ہݨ اڳاں لکھݨا نہیں، میں ہک اہم سوال کرݨ والی ہاں۔ انہیں آکھیا، بی بی چپ جو ہو ڳئی ہیں، اے 72 لاشا ہے، توں صرف نو پچھسیں، توں بقیہ نہ پچھسیں، توں صرف نو پچھسیں، ہور وی تاں میت ہن۔ عورت آہدی ہے، چاچا نہیں، تساں ہک ہک ݙسیندے وے، میݙے دل دے اتے زخم تھیندے ویندن، لیکن یاد رکھو، متاں میں پچھدیں پچھدیں مر ڳئی۔ ہک ایسا راز ہے، اگر میں نہ پچھ سڳی تاں قبر اچ میݙا جگر زخمی رہسے۔ میکوں او راز ݙسو چا، وت میں بچ ڳئی تاں ٻئی داستان پچھساں۔ انہیں آکھیا، بی بی، او راز کیا ہے؟ عورت آہدی ہے، تساں 3 گھنٹے بعد مقتل اچ پہنچے وے، میں 3 گھنٹے پہلے آئی کھڑی ہاں۔ میں ہک ہک جنازہ نو نو مرتبہ ݙٹھے۔ میں نوکریں کوں آہدی ہم، چولے دے پیراہن کھولو۔ میں بٹن کھلا کھلا تے جنازے پرتوا پرتوا تے ݙیہدی رہی ہاں۔ کہیں کوں 21 تلواریں ہن، کہیں کوں 40 نیزے ہن تے ݙو تلواراں لڳا ہوئے ہن۔ اے جتنے ہن سارے زخمی ہن۔ ہک ڳل دی میکوں سمجھ نہیں آندی۔ سڑیے ہوئے خیمے دے کھٻے پاسوں میں ݙیکھ آئی ہاں، نکے نکے 32 ٻال موئے پن۔ زخمی کوئی نہیں، تیر کوئی نہیں، تلوار کوئی نہیں۔ اے کیوں مر ڳئے؟ آواز آندی ہے، انہیں کوں ماریا کہیں نہیں، جے تئیں غازی جیندا ہا۔ غازی دی ہک بھتریجی ہئی، جیندا ناں معصومہ ہا۔ 84 ٻچہ اوندے پچھوں بھڄدا ہا۔ جݙاں غازی زین توں زمین تے آئے، آواز آئی ہے، قد قتل العباس۔ جݙاں غازی زین توں زمین تے آئے، قد قتل العباس۔ غازی اچھا بھائی، سید ہے، میں نوکر ہاں، تہاݙی ٻانھی دا ٻال ہاں۔ چلو ہک جملہ میں آہداں، بھائی جان نیاز حسین معذرت دے نال، بھائی اتنا 20 منٹ ہی پڑھݨا ہا، لیکن آہدے پئے وے، آہدے پئے وے، تاں کئی سید ٻیٹھے ہوسن۔ اچھا میں سݨویندا تے اڳلا جملہ میں سݨویندا، اڳلا جملہ میں سݨویندا۔ عورت آہدی ہے کݙاں آیا ہا؟ عورت آہدی ہے اے کربلا وچ کݙاں آئے؟ انہیں آکھیا 2 محرم کوں۔ انہیں آکھیا اے کم کیا کیتے؟ انہیں آکھیا جتنی تئیں نگاہ ویندی ہے، ایں زمین ملھ گھدی ہے، رقبہ ملھ گھدیس۔ عورت آہدی ہے رقبہ جو ملھ گھدیس، اے خیمے جو لڳے پن، غریب دے نال بھیݨیں ہن؟ او آکھے بھیݨیں ہن۔ ایندے کوئی بچے؟ او آکھے ایندا کوئی نہیں بچا۔ عورت آہدی ہے جنہیں دا کوئی نہیں بچا، ایندے بھیݨیں کوں گھر کون گھن ڳئے؟ او آکھے غریب دے بھیݨیں کوں گھر کہیں نہیں ونڄݨ ݙتا۔ او آکھے غریب دیاں بھیݨیں جو ہن، انہاں کوں وطن تے حوصلہ بھائی۔ میں نوکر ہاں سائیں۔ حوصلے نال ٻہہ ونڄو۔ بسم اللہ سائیں۔ میں نوکر ہاں سائیں۔ میں ایہو جملہ ول، میں نوکر ہاں بھائی جان۔ مولا جوانی سلامت رکھے۔ غریب دے بھیݨیں کوں کون وطن گھن، میں نوکر ہاں۔ بسم اللہ۔ عورت آہدی ہے میں پچھݨ چاہندی ہاں کہ اے ہا کون؟ ایندا وطن کتھ ہے؟ ایندا قبیلہ کیا ہے؟ ایندا خاندان کتھ ہے؟ ایندا علاقہ کتھ ہے؟ زمین ویچݨ والے کون ہن؟ انہیں آکھیا بی بی زمین اساں ویچی ہے۔ عورت آہدی اگر زمین ویچی ہیوے، ایں غریب کوں رقبہ ناں کر ݙتا ہاوے؟ او آکھے بی بی اساں زمین ناں کر ݙتی ہئی۔ عورت آہدی ہے رجسٹر چواؤ، میکوں ݙسو تاں سہی، مسافر دا گھر کتھ ہے؟ آواز آندی ہے بی بی وطن پچھدی، مدینۃ النبی۔ غریب محمد دے علاقے دا ہا۔ آواز آئی ہے قوم ہاشمی سید۔ عورت آہدی ہے سید تے مدینہ۔ عورت ݙوجھا سوال تریجھا کیتے، غریب دا ناں کیا ہے؟ آواز آندی ہے حسین۔ عورت دی چادر مٹی تے جھنی ہے، آہدی ہے چاچا میں عیسائݨ ہاں، میکوں بھول پئے ڳن، ناں حسین، گھر مدینے ہے سید، ایندے پیو دا ناں کیا ہے؟ آواز آندی ہے علی بن ابی طالب۔ آہدی ہے میݙا اللہ، او نہ ہووے جیکوں محمد مباہلے تے چا آیا ہا۔ غریب دی کٹی گردن وچوں آواز آندی ہے بی بی، اوہو غریب میں ہاں، اوہو اللہ راضی میں ہاں، میݙیاں بھیݨیں ݙیہدیاں ریہن۔ مولا سلامت رکھے۔